فلفل تيفي سلام وسناي أبكل كرنعات عالم بمخوان مدبات فلفل تيفي تكاتاتولو كبرانن كميتخونا نلومون كم تلمود زتفلالي مدبات حزنا متينا لنا اتوم مدبات انتا يمسلو حبيرنا نكتاتل كبرانن كم اون دقريمي سبسكرايب اينو حد سبسكرايب بمقبار ابالات بيتسب فلفل تيفي غتكونو دقيمة بتحتنا يعدم بارنابتي أدالينا يزلنا مدبات جلز أجرم جلز أسدمم جلن زناقع كم اون استفلالي حبريتات تقبلوكم دقيمة سناي مكتتال قديمه بزلو حصرتي حبريتا كجمر ايرتراوي بروفيشنال تقداماي موفي ستار ناتنائيل تسفاتين بحثو غنبت ابستقايد ني حدا معلتي وددر راد كلاسيكر شواعي درجه حيزو مس بلوصات 10 وددرو زازيمو بزغا ناتنائيل تسفاتين 120 نايسي اي نطبي نولقون هاغراويت غانتا ايرتران نغانتون امزغيبلو برافو ناتو إيرتراويان سنت ببنياتات ني إيرترا زنار تبقسو أبو تعيز نبر حبون فتاوي هاجرن هزبون إيرتراويان سنت ببنياتات ني إيرترا نمعبلي إيرتراويان سنت ببنياتات أب إيرترا نزوعل أما إت $10 زوده هنسا كفيتو بلكسي إيرتراويان سنت ببنياتات ني إيرترا هاجراوي إيرتراوي زبله دلاي صبوقنا هاجرو زمنه كونو حلنا زلو إيرتراوي تحبيسو تحبينو أمسجينون مريقو ومنيو زي عزيز دنق حاليت هزبن هاجرن زبقسو قدوس تكبار إيرتراويان هزب إيرترا لقاس عقوسن مستو على المخانو زغاده صباح دحر صباح ون كالئ بهرياوي حدغا يكون تصابؤ دمنيا صلاتي مزغاطم قفو كمستا تنكفن هبي نسل هاغرون حزبون اب حدا عنكل كم زعسل زرغاغص هياو مرأيايو كالኦት ሞያውያን ውን ነዚ ሰናይ ተበግሶ ሰዓቡ አተባብዕዎ ኤርትራውነት ዘይብተኽሰንሰለት ምንጪ ናቅፋ ፕሬስ بريزيدنت تشاينا شي جي بينغ كابلومي غومبت 2026 جميرو تشاينا مسا دبلوماساوي ركب كاب زلون 53 هاغرات افريقا ناب هاغرون زاتو زخونه عينت فريات بزي زخونه ناي غمرك قرص زيرو تاريف نخاتو وقعوي وسانه امحلاليفو الله زي تاريخاوي سقومت زي فريات افريقا بعداغا تشاينا بسفيحن خوادادرن نقطبا اتي كفل عالم نمبربارن عبعدل زفتريو كابزي بوليس زي استغللت انكو هاغر افريقا استواني تراي كتكونن كلا از دما م تشاينا زي كونس مس تايوان ዲፕሎማሲያዊ ርክብ ስለዘለው ዋዩ እዚ ስጉምት እዚ ቻይና ምስ ሃገራት አፍሪቃ ዘለዋ ንግዳዊ ምሕዝነት ናብ ዝለዓለ ደረጃ ዘሰጋግረን ንሰደድ ሃገራት አፍሪቃ ዓብዕ ዕዳጋ ዝኸፍትን ምዕባል እዩ ኢራን ኣብ ልዕሊ ኣሜሪካ ዘተኮረ ሓድሽ ናይ ዝርርብ ሓሳብ ኣቕሪባ إيران بمنقدي أمباسادر باكستان أبيلا زتمحيشة نايزرب حساب نحبرات منقستات أمريكا خمس قربت تسمعوا وهابيك المينستر قدات وطاي إسماعيل باقعي هاجروم نباري سلام كم اتدلكو أنت قلتو أوشت هاجر زلو عبيتين هايمانة مراحتن أبالات برلمان جن قداي مونا نيكوليرن سلاماوي مع الله وشمت هرمزن كابزرب وطاي مخانم أفليت أمالو نقفا بريس مسلي ترامب زلوو فولي باسبورت أمريكا كحتميو أمريكا أبزمت ورحي حملة زخبر مبل 250 عمت معالتي نتعنت مخبار بمقبار مسلي بريزيدنت ترامبن بورك حبريس تتعفى كتامن زلوو فولي حتام باسبورت كتوطيا زي حدش ديزاين أوشت أوي شفانو صحف أواج نتعنتن باندير أمريكان زحزو خوينو أبكالي قوتو دما مسرتي أبوتات أمريكا أواج نتعنت كفرو مخلو زرقي مسلي سفير ويركب زي فولي باسبورت أواشنطن بزركب ايجنسي باسبورت كم كندي أماراتي كقربيو زي تاريخو سقومتي اب تاريخ تهاجر نمجمريا غزي اب سلطان زولو بريزيدنت مسلو اب باسبورت زفرلو بمخانو عبي مزاراربي زعبا كوينلو قالو وغنات اتي ديزاين نهاجراوي فقري زبغسي بمبال كدغفون كلو كالو دما ابناي غعزو سند مسلي بريزيدنت ترامب مهلاو يقاومو نزي عبي بعل مذكر كابتي باسبورت بتوساخي مسلي بريزيدنت ترامب زحازو فوليات مذكرتا سناتيمون كدالو يوم يكون امبر زخون عينت باسبورت نممراز توساخي كفليت كم زي حتتن اتي فولي حتام دما اتي استدالو باسبورت كساب زودا تراي كم زعدل انت فليت الله نقفا بريس واناوي حبريتا مبل 35 عمد صنبل بعلنا صنت إيرترا أب هاجرش ودن كتما استوكولوم على 23 ورحي 5 2026 كبعليو إيرتراويان أب شودن عدمنت عنان نزا زخري علت مبل 35 عمد أب صحكم نبل دهر 5 عمتون قريبة أزلا مبل 4 عمد بعلنا صنت إيرترا ناب عدنا خيرنا أب أسمرا خنوعل مخوانا برئسة تأماننت كنقلص نفوتو نحنا حزباو جنبارينا نحنا شعبينا دهري 5 عمد مالت أب مبل 4 عمد بعلنا صنت زخري إيرترا أب هاجرنا إيرترا أب كتما أسمران أب استفلالي كتماتاتن
بفقري كنبعلو إنا كنفقر نحنا نفقر إرتراويان سلازخونا كنتحلالي نحنا نتحلالي إرتراويان سلازخونا كندقاقف نحنا ندقاقف عالم زسدممنا إرتراويان سلازخونا سب تاريخ سب صنعات سمتكل إرتراويان إنا أبزلنا يو سلام فقرن سلازي نخلكم تقماطو هاجرات سكاندنافيا كمون هاجر شودن اب كتما ستوكولم على 23 ورا 5 2026 بعلنا صنت كنبعلينا وترو عوتنا حفاش منشي مركب اسغدوم كبران تقاتلتي مزي اندا تقرارب زخير زلو عبي هاجراوي بعلنا صنت مبل 35 عامت صنبلنا صنت إرترا زتفلاليو حبريتاتات سلازلو اتا حبريتاتات ناب حزبي بقلطف نخبصح بزي تريو زلكم ناي فيسبوك حسابنا غيركم بوشت مسمر كتلخلنا كم تخلو دغيمنا كنحبر نفطو ناب زي بصح نخلبصح ون شير مغبراي نحمق سلازي حبريتان تلو بقلطف بزا ناي فيسبوك حسابنا وي ون بزا تريو زلكم ناي تيك توك حسابنا غيركم كتصحفلنا كسدلنا بتحت عدم كي قلتكو كي حلف أبزي عبن رزينن بعل ناتنت إرترا مبل 35 عامت صنبل ناتنت إرترا أب كتما ستوكولم بزوم تريوهم زلوكم عبيتي سنت ببنياتات زمعرقن زمامقون كخونيو قالي كابزوم أبزي مدب ساتوفو سنت ببنياتات نمتكاس مبزحتنا ويكا اتوم نقصان ولدو نزي مرحمة بزي بمنتاي نفلطو أب عبيتي فيلمتات هاقرنا أزي بلوت زغوني قلت أبهاريات بمحاز عبينا يتواسو بقعاتو زمسكري سنت ببنيا يوناس مرحمة دب نمدرخ نمقوطصار مدرخ تقاطاطيرو تعذبت نمزنقع اندا زناقع زمحلالفو ملእኽትውን ምስቲ ዘይሙኖ ዋዙኡን ሰሐቁን መመላእታ ዓበይቲ ቁም ነገራት እንዳ መሐላለፈ መድረኽ ተቋጻጢሩ ዘየጸሙ ስነጥበበኛ ተዋሳኣይ ዮናስ አሎ ስሑል ጎሮሮ ባጀት ምስክራሩ ከምኡውን ተደሊቡ ቋንቋ ትግርኛ ተደሊቡ ቋንቋ ትግሬ ብዝተፈላለዩ ቋንቋታት ሃገርና ክደርፍ ዝኽእል ድምጻዊ ሲዒድ ቀጺለውን بلستي إرتراويت غولن ستيتي حبنتي هاجراويت إرتراويت هيلن باولوسن مس أزيوم بلوتات موسيقى كيبورد يوناس ساكسفون أحمد بيز جيتار ماتيوس كومول ليد جيتار كيدان بمخانيوم نزي عبي مبل 35 عامت صنبلنا صنت إرترا نمدمق تداليوم زلو دغيمنا روحس قنيات مبل 35 صنبلنا صنت إرترا 2026 قصيلن اب كال مدبات كبلكم دغيم سناي مكتتال بحث قنبت أغراوي معلتي سرحتنياتاتيو بعلنا يتم رهيصهم زنبرو زدخمو زفريو سرح كبرتي سرح خمن بركة أي زخبر سلاقينا بتكابو ينبر بزيت أسمخات أرر بزي كوتاخا ولل أيق يحنيو عدمين أغراوي بعل سرحتنياتات من حدي قنبت أغراوي بعل شكالو حابن حفاشيو حابوس عسلو حديدهم بط أغراوي بعد شكالو حابن حفاشيو حابوس عسي تنسئو شكونات تشبع عليهم درعي معتينك كم زي دقيم حدنتكم يزوسنا سيرون خير حدنتكم يزوسنا سيرون خير ريحة الضخمخة نخوعل نايدة مزمز مزا نخيك تسلنا إحكا تقالسو كم سريت ونخططا إحكا تقالسو كم سريت ونخططا مجلسي هخوسي بمقنيات حدا جنبوت علماوي معلتي سرحتنياتات وداب سرحتنياتاتنا دراخين لمعات بحتي جنبوت علماوي معلتي سرحتنياتات كل تشحن 26 بدرجة علم نمبل 236 بدرجة هاجر دمان نمبل 35 عامت جزئي يذكر الله بمخنيات زي تاريخه وعلت زي هاجراوي كونفدريشن سرحتنياتات إرترا كم وكيل نايتهم أبعيون أب كله هاجراوي تاوعيتن بزيت قلبا بالنت أب كرمي زسلفان زلو سرحتنياتات نملا حزب إرترا حالتات مكل خالون أب هاجراوي تاي زنبر زيغان انقو عبزي أبقى عنا يبل نايلو معمد تيمات انبل علماوي معلتي سرحتنياتات وداب سرحتنياتات دراخين المعاد زبليو تاريخنا كم زمسكرو
ዝተወደበ ሰራሕተኛ ሓርነቱ ዝኣወጀን ተመሊሱ ስለ ሓርነት ህዝቡ ኣብ ኩሉ መድያት ህይወቱ ሓራን ኸውፅእ ዝቃለስን ጻዓተኛን ሕቡን እዩ እዚ ከምዚ ዝኣመሰለ ናይ ኣበርክቶን ኣብ ታሪኽ ተወቂሩ ዝነብርን ብምሕቡር ኣእዳው ዝወራረስን ሓድገን ሓንቲ ዝተወደበት ረቂቕ ሓይሊ ዝወነነት ሃገር ይሃነጽ እዚ ሓቂ እዚ ገና ኣብ ኤርትራ ዘመናዊ ሰራሕተኛ ከም ኣምር ኣብ ዝተቀላቀለሉ እዋን መግዛእቲ ጥልያን ኣትሒዙ ሰረት ዘንጸፈዩ ኤርትራውያን ሰራሕተኛታት ውዳበ ሓይሊ ድምጺ ከም ዝፈጥር ብምእማን አንጻር ዓሌት ምርኩስ ዝገበረ ምዝመዛ ዘይምዕሩ ደሞዝን ሕማቅ ኩነታት ስራሕን እንዳተቃለሱ ሞያዊ ክእለታት ኣጥርዮም ረቂቕ መንፈሳዊ ሓይሎም ኣውሪሶም ንዮም ኣብ ኩሉ ፖለቲካውን ዕጥቃውን ቃልሲ ህዝቢ ኤርትራ ድማ ንዝረኸብዎ ይዕበይን ኣስ ናይ መንቋሕቋሕት ዓድል ብምጥቃም ኣብ ቁጠባዊ ማሕበራዊ ሰብኣውን ፖለቲካውን መድያት ናይ ዝቃልሲ እዚ መሪሕ ተራ ተጻዊቶምን ኣዕዊቶምን ውዳበ ንቃሓትን ዕጥቅን ደሚሩ ንዋሕድና ኣራቢሑ ደጋዊ ጸቕጥታትን ተህዲዳትን ብዘየገድስ ውሽጣዊ ሓይልና ንኽነለሊ ናብኡ ንኽንጥምትን ኣብኡ ንኽንኣምንን ዘኽኣለ ወርቃዊ ኣምር ምዃኑ ሜዳ ቃልሲ ሓርነት ህዝቢ ኤርትራ እውን መስኪሩ እዩ ህዝባዊ ግንባር ሓፋሽ ይንቃሕ ይወደብ ይተዓጥቕ ዝብል ጭርሖ ብምልዓል ንፍትሓዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ክመርሖን ከሎ ከዓ ካብቶም ኣብ ቅድሚት ዝተሰለፉን ዝሓበሩን ሰራሕተኛታት እዮም ሃገራዊ ማሕበር ሰራሕተኛታት ኤርትራ ከም ሓደ ውዳበ ሰራሕተኛታት መጠን ኣብ ምውዳብን ምዕጣቕን ሰራሕተኛታት ፋይናንሳዊ ደገፋት ኣብ ምብርካት ተሳትፉ ኣብ ኩሉ ልምዓታዊ መደባት ኣብ ምዕዛዝ ፖለቲካዊ ደገፍ ኣብ ምሃብን መትከር ርእሰ ምርኮሳ ብግብሪ ኣብ ምርግጋጹን ኣብ ሰውራ ኤርትራ ታሪኽ ሰኒዱ ሓሊፍ እዩ እዚ መንፈስ እዚ ድሕርናጽነት እውን ቀጺሉ ምስቲ ኩሉ ንኤርትራ ዘጓነፋ ናይ ባይታን ናይ ኣእምሮን ኩናት ሓሊኹ ክሕዘና ዘንቀደ እገዳታትን ናይ ዲፕሎማሲ ተነጽሎታትን ኤርትራውያን ሰራሕተኛታት ብመንገዲ ኮንፌደሬሽናቶም ኣብ ምውዳብ ዓያዪ ሰራሕተኛ ኣብ ምብርካት ቁጠባዊ ደገፍ ኣብ ሃዋህው ኣይ ኩናት ኣይ ሰላም ልዑል እጃም ተጻዊቶም ቁጠባዊ ሓርነት ንምጉንጻፍ ኣብ ዝካየድ ዘሎ ወፍሪ ድማ ኣብ ዝተፈላለየ ኩባንያታት ህንጻ መጓዓዝያ ወሃብቲ ኣገልግሎት ኮርፖሬሽናት ፋብሪካታት ካልኦትን ትካላትን ልዑል እጃም የበርክቱ ኣለዉ በዚ መዳይዚ ሰራሕተኛታት ማሕበራዊ ሓድነቶምን ውዳቤታቶምን ኣሕይሎም ኣስፊሖም ድሕነት ሃገር ኣውሒሶም ይርከቡ ሎሚ ነዛዕለት እዚኣ ክንዝክራ ከለና እምበኣር ነቶም ኣብ ፖለቲካዊ ዕጥቂ ቃልሲ ንሓርነት ኤርትራ ቃልሲ ቁጠባዊ ሓርነትን መሪሕ ተራ ዝተጻወቱ ሃገራዊ መንነትና ዝኹልዑ ወለዶታት ሰራሕተኛታት ብኽብሪ እንዳዘከርና ይኸውን ልምዓት ካብ ውዳበ ንቃሓትን ኣፍራዪ ጻዓትን ዝነቅል ምዃኑ ብምእማን ህልው ዓለማዊ ኩነታትን ፈጢርዎ ዘሎ ቡድሆታትን ኣብ ግምት ብምእታው ሰራሕተኛታት ብፍላይ እኳ መንእሰያት ምስ ኣብ ጽባሕ ዝቀላቀል ዘሎ ቴክኖሎጂታትን ብፍልጠትን ክእለትን እንዳሰጎሙ ማህዝነቶምን ኣፍራይነቶምን ኣብ ቦታ ስራሕ ክዕዝዙ ሃኮሲኤ ብምኽንያት እዚ ክቡር ዕለት የዘኻኽር ዕድመን ባሕቲ ጉንበት ዓለማዊ መዓልቲ ሰራሕተኛታት ዘለዓለማዊ ዝኽሪን ሰማዕታትና ዓወትና ሓፋሽ ቀጺለውን ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ እዚ ቪድዮ ከም ንዕዘቦ ዘለና ክቡር ፕሬዝደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ከተማ ኣስመራ ሸናዕ እንዳበለ ኣብ ቤተ ክርስቲያን እዩ ሓደ ፕሬዝደንት ኣብ ሃገሩ ብከምዚ ዓይነት ብናጽነት ዝጓዓዘሉ ኩነታት ማለት ብዘይ ዝኾነ ሓለዋ ብዘይ ዝኾነ ናይ ጸጥታ ኣካላት ብሰላም ሸናዕ ዝብለሉ ሃገር እንድሕር ተሃልዩ ኣብዛ ዓለምና ሃገረ ኤርትራ ጥራይ እዩ ቢሩና ህዝቢ ኤስያ ማለት ቻይና ህንዲ ወዘተ ብብዝሒ ቁጽሪ ህዝቢ እቶም ብዕጽፍታት ዝበዝሑ እዮም ግናኸ ኣብ ኩናት ተሰዓርትዮም ይብልዎም ስለምንታይ ሃይማኖት ስለ ዘይብሎም ይበሃል ህዝቢ ኤርትራን መራሕቱን ግን ኣምላኽ ሒዝዩ ንጸላእቱ ስዒሩ ኣይንሰዓርን ክንብልን ከለና ኣብ ኣምላኽናዩ ትውክልትናን ትምክሕትናን ትፈልጡ ዶ ፕሬዝደንት ኢሳያስ ብዘይ ምቁራጽ ካብ 1991 ኣትሒዙ ነፍሲ ወከፍ ዓመት ሎሚ መበል 37 ግዜ ዓመታዊ ብዘይ ምቁራጽ ኣብ ፋሲጋ ትንሳኤ ክርስቶስ ኣብ እንዳ ማርያም መጺኡ ከም ዝሳለም እቲ ሰብ ክፈትሖ ዘይክእል ምስጢር ኮድ ኣብ ዝነጥብ እዚ ከም ዘሎ በሪህልኩም ዶ ቃልስና ምስ ስጋ ዘለበሱ ኣይኮነን እንታይ ደኣ ምስ ንመላያ ደቅሬም ቀጺለውን ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ እዛ ኣብዚ ቪድዮ ንዕዘባ ዘለና ብልጽቲ ምርጽቲ ጽብቕቲ ጓል ኣንስተይቲ ኤርትራዊት ሕብንቲ ንዝክራዶ ወይከ ንፈልጣዶ ርጉጽ እዩ 99.9 ሚታዊት ወንፈልጣ ኢና እትመልሲ ዘይፈልጣ የለን እትምንታይሲ ንሃገራ ኤርትራ ኣብቲ ዝለዓለ ናይ ውድድር ጽባቐ ስማን ስም ሃገራን ብሓበን ዘጸዋዕትን ዘኹርዐትን ብልጽቲ ኤርትራዊት ዜጋ ስለ ዝኾነት ስኒት ሃብቲ ኣብ ሚስ ኣፍሪቃ USA 2023 ብምዃን ዝተዓወተት ሕጂ እውን ስኒት ሃብቲ ኣብ ብኣዝዩ ዘኹርዕን ዘሐጉስን መደብ መጽያላ እንታይ እቲ መደብ ናባኹም ከብሉኤ ደጊመ ሰናይ ምክትታል عبيب السرات إنه حجون عبيب السرات كاب مصب استور
መሶብ ስቶር ዓማዊሉ ንምሕጓስ ወትሩ ኣብ ንጡፍ ስራሕ ይርከብ ሕጅውን እንሆ ብሓድሽ ብስራት መሶብ ስቶር ደበኽ ኢሉ ኣሎ መቐጸልታ ኣብ ዝተፈላለየ ሃገራት ክገብሮ ብዝጸንሐ መደባት ጨንፍራቱን ምስፋሕ እንሆ ሕጅውን ኣብ ሃገር ኡጋንዳ ከተማ ካምፓላን ከባቢኣን ንዝቕመጥ ህዝብና ስርሑ ከም ዝጀመረ ብሓጎስ የበስር ናብ ሃገር ኡጋንዳ ዝቕመጡ ፈተውትኩም መሓዙትኩም ስድራቤትኩም መተዓቢትኩም ንምሕጓስ ዝደለኹም ኣስቤዛ ንምልኣኽ መሶብ ስቶር ይኹን ምርጫኹም መሶብ ስቶር ስኒት ሃብቲ ኣብ ሚስ አፍሪካ USA 2023 ብሰንከቲ ኣብ ኩሉ ዝሓቁፍ ትምህርትን ኣገልግሎትን ሕብረተሰብን እተካይዶ ዘላ ንጥፈታት በኣገራዊ ትካል ሰላም UPF ናይ ሰላም ኣምባሳደር ተሸይማ እዚ ንስኒት ሃብቲ ኣብ ዝተዋህበ ሓድሽ ሓላፍነት ነቲ ድሮ ከም ቀዳሚቲ ኤርትራዊት ሚስ አፍሪካ USA ብምዃን ዘመዝገበቶ ዓወት ዝያዳ ዘድምቕ እዩ ስኒት ሃብቲ ኣብ ዝሃበቶ መግለጺ ሰላም ካብ ቤት ትምህርቲ ከም ዝጅምር ብምምጓት ሓያል መልእኽቲ ኣመሓላሊፍ ኣላ ቀንዲ መልእኽቲ ስኒት ሃብቲ ስኒት ብዛዕባ ኣገዳስነት ትምህርትን ሰላምን እዞም ዝስዕቡ ነጥብታት ኣጉሊሓ መሰረት ሰላም ናይ ሓቂ ሰላም ካብ ትምህርቲ እዩ ዝጅምር ንመጻኢ ወለዶ ድንጋጸ ምክብባርን ኣገልግሎትን መዓልታዊ ክንምህሮም ይግባእ ኩሉ ዝሓቁፍ ትምህርቲ ተምሃሮ ነቶም ዝተሓረጉ ወይ ዓቕሚ ዘይብሎም ክፋላት ሕብረተሰብ ንምሕጋዝ ቀጻሊ ዕድላት ክፉት ክኾነሎም ጸዊዓ ሓባራዊ ጻዕሪ መምሃራን ተምሃሮ መላእ ሕብረተሰብን ብሓባር ብምስራሕ ብሕያውነት ብምክብባር ዝተሃንጸ ዓለም ንምፍጣር ክጽዕሩ ኣተሓሳሲባ ንኤርትራውያን ዘለዎ ትርጉም ስኒት ሃብቲ ኣብ ከም ቀዳሚቲ ኤርትራዊት እዚ ክብሪ እዚ ምውሳዳ ንመንእሰያት ኤርትራውያን ኣብ ዓለም ለኻዊ መድረኽ ዓብይ ኣብነት እዩ እቲ ንሳ እተካይዶ ዘላ ናይ ትምህርቲ ተጠባቐነት ንብዙሓት መንእሰያት ኣብ ማሕበራዊ ኣገልግሎት ክሳተፉ ዘተባብዕዩ ምስላ ትምህርቲ ንጥበብ ሰላም ንህዝቢ ምንጪ ግርማይ ሃብተ ከምኡውን ብውሽጢ መስመር ክልተ ሰባት ንዝለኣኩም ለይ ነዛ መደብ ንኽትመሓላለፍ ደጊመ ብስመይን ብስም ተኸታተልቲ ፍልፍል ቲቪን ከምኡውን ኣባላት ቤተሰብ ፍልፍል ቲቪን ልዑል ክብርን ምስጋናን ይኹንኩም كساب بخال فيديو زملسكم تطعموا سسنا يتطعموا دقريمي نعصبات ودقت وهدقنيتنا هاغراو خبرت زل علماو زخن سماعاتنا وترو عوتنا عفاش فلفل تي في